صدقے جاواں، او سبحان اللہ ݙتی ہوئے۔ ساڳن سبز محل دے، ہاں، منت لیسوں کہ کینا، کرو وعدہ ولا سݙویسوں کہ کینا، کرو وعدہ ولا سݙویسوں کہ کینا۔ ساڳن سبز محل دے، منت لیسوں کہ کینا، کرو وعدہ ولا سݙویسوں کہ کینا۔ اکھیں رت ودیاں روسن، جیڑھا درد ݙتوئی سوہݨیا، ماہیا۔ اکھیں رت ودیاں روسن، او جیڑھا درد ݙتوئی، ایویں رو رو تے مرساں، جیڑھا کرم کیتوئی۔ اکھیں روندیاں کوں ماہی، ول رہیسوں کہ کینا۔ سوہݨیا، یا رسول اللہ، در فراقت دل پر از غم گل خندان من، سینہ بریاں، چشم گریاں، اے بہارستان من، آب زمزم خشک نآید، تشنۂ روی توام، شربت دیدار بخش، اے چشمۂ حیوان من۔ قاری فارسی سمجھ نہ آئی، کوئی احسان کریا، میں کئیوں کجھ اکھیندے کنا۔ کݙاں کرم تھیسے محبوب میݙا، تیݙا شہر مدینہ گھمساں، ولا دید جناب دے روضے تے قربان تھیساں، کھڑ جھمساں۔ مٹ ویسن درد الم سارے۔ جݙاں ڳالھیں پاک کوں چمساں، آزاد امن دی چھاں تلے، او کݙاں چادر تاݨ تے سمساں۔ آزاد امن دی چھاں تلے، او کݙاں چادر تاݨ تے سمساں۔ اکھیں رت ودیاں روسن، او جیڑھا درد ݙتوئی، ایویں رو رو تے مرساں، جیڑھا کرم کیتوئی۔ اکھیں روندیاں کوں ماہی، ول رہیسوں کہ کینا، کرو وعدہ ولا سݙویسوں کہ کینا۔ ساݙے علاقے دا ہک شاعر ہے امان اللہ ارشد۔ ڄاݨدے وے؟ امان اللہ ارشد اکھیندے، حضور دے سبز گنبد دے سامݨے ٻیٹھا۔ صحیح، صحیح۔ جی، جی، جی۔ میں اُڑے ہی کھڑا تھا انشاءاللہ۔ گنبد خضرا ول میݙی دید ہئی۔ چودھار ݙٹھم تے دل دے وچ ایہو خیال ہے، ہک در تے ڳیا دنیا دا، جتھاں ہر سلطان گدا نظرے، میکوں کیا نظرے۔ سئیں، بڑے بھاری جملے، بڑے بھاری جملے، توجہ دے نال۔ ہک در تے ڳیا دنیا نظرے، میکوں کیا نظرے۔ ہر ورق اتے جا جا نظرے، میکوں کیا نظرے۔ میں پچھے کیا نظرے، آہدے ماں زاغ دی اکھ، ماں زاغ دی اکھ، والشمس دا رخ، واللیل اذا یغشیٰ نظرے، میکوں کیا نظرے۔ توڑے عرش توں شہرگ نیڑے ہا، پر ایندی نسبت نال خدا نظرے، میکوں کیا نظرے۔ سوہݨا جتھ پیر رکھیں اتھ حرم بݨے، سوہݨا جتھ پیر رکھیں اتھ حرم بݨے، تیݙے سر دا حال خدا ڄاݨے۔ سوہݨا جتھ پیر رکھیں اتھ حرم بݨے، تیݙے سر دا حال خدا ڄاݨے۔ تیݙی پلکاں دنیا موہ لئی اے، ابرو دا وال خدا ڄاݨے۔ تیݙا جلوہ اکھ توں وزنی ہے، یا رسول اللہ، تیݙا جلوہ اکھ توں وزنی ہے، جھلے کیڑھا اے جھال خدا ڄاݨے۔ سوہݨا تساں آپ ہو یا خود آپ خدا، اے وچلی ڳالھ خدا ڄاݨے۔ صحیح، ماشاءاللہ۔ ارشد بھائی نے ہک سوہݨا جیہا شعر پڑھے، حضور دے حسن دی ڳالھ ہے۔ میکوں وی تھوڑا تھوڑا یاد آ ڳئے۔ ہک شعر ہک بھرا میکوں کن اچ آکھ ڳئے تے اچانک موضوع وی بݨ ڳئے۔ توجہ فرماؤ، معراج دی شب وچ اقصیٰ دے واہ واہ، واہ واہ۔ بݨ چݨ تے یوسف آ ٻیٹھے۔ ہائے ہائے۔ قاری عبداللہ صاحب، حسن یوسف دم عیسیٰ ید بیضا داری، آنچہ خوباں ہمہ دارند تنہا داری۔ ہاں۔ اعلیٰ حضرت فرمیندن، حسن یوسف پہ کٹی مصر میں انگشت زنا، سر کٹاتے ہیں تیرے نام پہ مردان عرب۔ ہاں۔ معراج دی شب وچ اقصیٰ دے بݨ چݨ تے یوسف آ ٻیٹھے۔ واہ واہ۔ ککی وگرے والے کوں اکھ کجل دی دھاری لا ٻیٹھے۔ او سمجھے آیا مصر ٻیٹھا۔ ہم مصری ہتھ کٹوا ٻیٹھے۔ او لجپال ظفر جݙاں اقصیٰ اے، او منہ یوسف انگلی پا ٻیٹھے، او منہ یوسف انگلی پا ٻیٹھے۔ اے بندے دا دل تے اکھیں کھلیاں ہوئیاں ہن۔ بھاویں سر آلے اکھیں بند ہن، دل آلے اکھیں کھلیاں ہوئے، جیڑھا حضور دے ناں تے ٹھرے۔ ہس ہس جان میݙے سا مدینے والا آوݨ ݙرے۔ ہس ہس جان میݙے سا مدینے والا آوݨ ݙرے۔ نہ انکار کریساں مدینے والا آوݨ ݙرے۔ نہ انکار کریساں مدینے والا آوݨ ݙرے۔ ہس ہس جان۔ سڄݨ نیر وہاوݨ لڳے، جیڑھے کردے سن نال پیار میرے، میری قبر تے مٹیاں پاوݨ لڳے۔ منها خلقناکم وفیها نعیدکم ومنها نخرجکم تارة اخریٰ۔ میری قبر تے مٹیاں پاوݨ لڳے۔ میں پچھیا یارو سڄݨو ٻیلیو، اڄ کیوں چھوڑ کلا تساں مینوں جاݨ لڳے؟ غیبوں آواز آئی، گھبرا نہیں کملی والے تشریف لے آوݨ لڳے۔ کملی والے آوݨ لڳے، او کملی والے آوݨ لڳے، کملی والے تشریف لے آوݨ لڳے۔ حاکم تیری آئی دا ہوسی، او جد سرکار دی آئی دا ہوسی، اکھیاں پھیر نوں ݙیساں مدینے والا آوݨ تاں ݙے۔ اکھیاں پھیر نوں ݙیساں مدینے والا۔ سبحان اللہ۔ آوݨ تاں ݙے۔ ہس ہس جان میں ݙیساں مدینے والا آوݨ تاں ݙے۔ کیا حکم ہے سر؟ چھٹی؟